Mes élèves, j'espère que vous allez bien. Aujourd'hui, nous allons voir la production de l'écrit, rédiger un texte informatif. كتابة نص معلوماتي. Informatif vient du mot information, يعني un texte qui contient des informations. النص الذي يشتمل ولا يحتوي على معلومات. Observe et je découvre. ألاحظ وأكتشف. Nous commençons d'abord par la lecture du texte, puis nous allons l'expliquer. D'accord? La Médersa Bou'naniya. Qu'est-ce que la Médersa Bou'naniya? Elle est l'une des 3 médersa les plus connues de Fès. La Médrasa At-Tarin, la Médersa Karawiyin, la Médrasa Bou'naniya. Construction de la Médersa Bou'naniya. Elle est construite entre 1350 et 1357 par le sultan mérénide Abou Inan. Partie de la mosquée. La Médersa Bou'naniya est à la fois un collège et une grande mosquée. Elle a un grand minaret et une remarquable chaire à prêcher. La Médersa Bou'naniya هي المدرسة البوعنانية. Qu'est-ce que la Médersa Bou'naniya? ما هي المدرسة البوعنانية? Elle est l'une des 3 médersa les plus connues de Fès. هي من بين 3 المدارس الأكثر شهرة في فاس، يعني من بين المدارس المعروفة في فاس. كاينة من بينهم كاين هاد المدارس ب3، كاينة لا مدرسة الطارين، مدرسة العطارين، لا مدرسة كرويين، مدرسة القرويين، اي لا مدرسة بوعنانية والمدرسة البوعنانية. هادو 3 مدارس لي بلو كوني دو فاس. داكوغ، مشهورين في فاس. La construction de la Médersa Bou'naniya، يعني البناء ولا التشييد ديال هاد المدرسة هادي. Elle est construite entre 1350 et 1357. بنيت بين 1350 و 1357 par le sultan mérénide Abou Inan، من طرف السلطان الماريني أبو عنان. Partie de la mosquée. أجزاء المسجد. La Médersa Bou'naniya est à la fois un collège et une grande mosquée. المدرسة البوعنانية هي في نفس الوقت collège إعدادية et une grande mosquée ومسجد كبير. Elle a un grand minaret، لديها صومعة كبيرة، et une remarquable chaire de prêcher، ولديها منبر متميز يعني باين. منبر شير أبريشي هو المنبر الذي يلقي من خلاله الإمام الخطبة، خطبته. داكوغ، هذه هما لي بارتي د لا موسكي. هي مدرسة او ميم طون كوليج، يعني كيقراو فيها الدراري الكبار صحاب الكوليج، او ميم طون اون غروند موسكي، يعني كيقراو فيها الفقه وداكشي علوم الفقه. إلا ان غران ميناري، صومعة كبيرة، اي اون روماركابل شير دو بريشي، ولديها منبر متميز وكبير. La première question. De quoi parle ce texte? علاش كيهضرنا le texte? Il parle de la Médersa Bou'naniya. كتبوها هنايا. Il parle de la Médersa Bou'naniya. D'accord? De combien de parties est composé ce texte? هاد النص مكون من كم من جزء؟ احنا كنشوفوا هنايا لو تكست ديالنا شحال فيه ديال لي بارتي. هاهي la première partie, la deuxième et la troisième partie. De combien de parties est composé ce texte? Il est composé de 3 parties. 3 أجزاء. De quel type de texte s'agit-il?
يعني ما هو نوعية النص هاد لو تكست اللي عندنا il s'agit d'un texte راه عندنا في لو تيتر un texte informatif يعني نص كيعطينا معلومات نص معلوماتي de quel type de texte s'agit-il il s'agit d'un texte informatif. Il nous informe sur la médersa بوعنانية كيعطينا معلومات على المدرسة البوعنانية. Qu'est-ce qui le montre شنو اللي كيدل عليه شنو اللي كيبيننا بأنه نص معلوماتي أولا فيه معلومات على المدرسة فوقاش تبنات شكون اللي بناها مناش مكونة داكوغ لي بارتي ديالها ثانيا لا فورم دو تكست صافي يعني شكل النص لا فورم دو تكست هاهي لا فورم دو تكست نو دي كيل ساجي دان تكست انفورماتيف يعني غير من خلال الشكل ديال النص كيبان له بانه نص معلومات فيه لي بارتي البارتي الاولى كتهضر على يعني على حاجه لا دوزيام بارتي كتقولنا فوقاش تبنات شكون اللي بناها الاجزاء اللي كتكون منها المدرسه داكوغ يعني لا فورم دو تكست عندنا ان غران تيتر اي دي سو تيتر قلنا il nous donne des informations اول حاجه باش عرفناه بانه نص معلوماتي il nous donne كيعطينا معلومات على المدرسه il nous donne des informations d'accord il nous donne des informations et les sous-titres le grand titre et les sous-titres عندنا le grand titre et les sous-titres يعني العناوين الصغيرة ديال الفقرات كل فقرة كتهضر لنا على حاجة في لا موسكي في لا مدرسة بلوتو داكوغ que signifie le mot مدرسة ماذا يعني ماذا تعني كلمة مدرسة donne une définition d'après ce texte يعني وعطينا شي تعريف d'après le texte يعني من لو تكست غادي نجبدو واحد التعريف ديال مدرسة داكوغ شنو كتعني مدرسة مدرسة يعني école que signifie le mot école le mot مدرسة غنديرو il signifie une école أول حاجة il signifie école ياك وغادي نشوفو قالك دون اون ديفينيسيون دابري سو تكست ها هو لو تكست عاطينا التعريف ديال المدرسه شنو هي لا مدرسه بوعنانيه est à la fois un collège et une grande mosquée المدرسه كتجمع ما بين لا موسكي والكوليج يعني كيقراو بلاصه اللي كيقراو فيها او ميم طون elle est une mosquée d'accord غادي نكتبو داكشي اللي عندنا هذاك التعريف اللي عندنا في لو تكست غنكتبو لا مدرسه elle est à la fois un collège et une grande mosquée نكتبوها هنا لا مدرسه est à la fois un collège إعدادية ياك et une grande mosquée ومسجد كبير كتكون فيها المسجد والمدرسة et une grande mosquée هاد لا ديفينيسيون درناها دابري لو تكست قالك جبدها من لو تكست داكوغ جو réfléchis نفكر sur la forme du texte يعني هادشي حول الشكل ديال النص هادشي غنشوفوه à partir de la forme du texte ياك شنو قالنا هنا écris le titre du texte اكتب عنوان النص شنو هو العنوان عندنا هنا هي لا مدرسة بوعنانية المدرسة البوعنانية لا مدرسة بوعنانية مدرسة البوعنانية داكوغ
écris les sous-titres du texte. يعني اكتب العناوين الصغيرة ديال النص. هيا عندنا qu'est-ce que la مدرسة بوعنانية. ما هي المدرسة البوعنانية؟ qu'est-ce que la مدرسة بوعنانية. العنوان الثاني le sous-titre, le deuxième sous-titre, construction يعني بناء المدرسة, la construction de la مدرسة بوعنانية عاوتاني. le troisième sous-titre عندنا les parties, أجزاء ديال المدرسة اللي كتكون منها de la mosquée, مسجد. داكوغ هادو هما لي سو-تيتر. هذا لو غران تيتر اي لي سو-تيتر هادو اللي كيدلونا بانه من لا فورم ديال سو-تيتر كنعرفوا بانه سي ان تكست انفورماتيف، نص معلوماتي كيتكون من عنوان رئيسي وعناوين صغيره. sur le fond du texte. دابا على المحتوى ديال النص غادي نجاوبوا على هاد الاسئله من النص، يعني من المضمون ديال النص. de quel monument historique s'agit-il dans le texte؟ يعني ما هي المعلومات التاريخيه اللي كيهضر عليها النص؟ شنو قلنا؟ المدرسه البوعنانيه. il s'agit de la مدرسه بوعنانيه. دابا من قرينا النص فهمنا بانه كيهضر على المدرسه البوعنانيه. il s'agit de la مدرسه بوعنانيه. où se trouve ce monument؟ أين يوجد هذه المعلمة؟ أين توجد هذه المعلمة؟ قلنا في فاس، في مدينة فاس. les plus connus de Fès. Elle est l'une des 3 مدرسة les plus connues de Fès. d'accord؟ نديرو et se trouve هاد il كتعود على monument. il se trouve يوجد في مدينة فاس. Qui a fait construire cette madrasa? En quelle année? شكون اللي بنى هذه المدرسة وفي أي سنة؟ شكون اللي قلنا اللي بناه؟ Elle est construite. هيا شوفوها معايا. هيا Elle est construite entre 1950 et 1350 et 1357 par le sultan Mérinide Abou Inan. d'accord؟ شكون اللي بناها le sultan Mérinide. en quelle année غادي نديرو entre 1350 et 1355. elle est construite par le sultan Mérinide Abou Inan. elle est construite par le sultan Mérinide. يعني السلطان الماريني ميرينيد أبو عنان. داكشي علاش سماوها على الاسم ديالو، سماها على الاسم ديالو المدرسة البوعنانية أبو عنان. sont les parties de ce monument. ما هي الأجزاء ديال هاد المعلمة؟ قلنا la مدرسة بوعنانية est à la fois un collège ياك une grande mosquée. Elle a un grand minaret et une remarquable chaire à prêcher. d'accord؟ اكتبوهم. quelles sont les parties de ce monument? le collège, la grande mosquée, le grand minaret et la chaire à prêcher. d'accord؟ هادو هما لي بارتي ديال هاد لا مدرسة، هادو هما لي بارتي ديالها. d'accord؟ c'est la fin de cette séance. à la prochaine إن شاء الله.
Élèves, nous sommes sur la page 35. Pour continuer les exercices de la production de l'écrit, les objectifs de cette leçon, c'est rédiger un texte informatif. يعني الهدف من هذا الدرس ديال production écrit rédiger un texte informatif يعني كتابة نص معلوماتي. D'accord, je m'entraîne à écrire. Complète le texte informatif suivant en utilisant le contenu de la boîte à mots. غادي نكملو هاد لو تكست ديال لو موزولي محمد 5 غادي نكملوه بهاد لي مو هادو اللي في هاد لا بواط هادي بهاد الكلمات. عندنا فراغات غادي نملؤهم بهاد الكلمات. داكوغ. ajoute les accords et les majuscules c'est nécessaire. يعني دير الربط l'accord الربط و les majuscules يعني au début du mot c'est les nécessaires on ajoute des majuscules. نبداو نشوفو شنو عندنا في هاد لا بواط ا مو. عندنا فيها ارتيزون هما الصناع التقليديين. لو روا ملك. تومب يعني القبور. بورغراك هو النهر ديال بورغراك اللي كاين في الرباط. تومبو القبر. كونستروي يعني بني ولا شيد. ماروك مغرب. برانس امير. architecte هو الصانع أو المهندس المعماري. et depuis هي منذ. نبداو نشوفو لو موزولي محمد 5 يعني ضريح محمد الخامس. لو موزولي محمد 5 est un royal situé à Rabat, capitale du هادي باينة Rabat, capitale du Maroc. ولكن هنايا لا موزولي محمد 5 est un غويال يعني واحد القبر ملكي كندفنو فيه غير الملوك والامراء. داكوغ. هنا اول كلمه غادي نديرو ايتان طومبو. غويال situé à Rabat, capitale du Maroc. عاصمة المغرب هي الرباط. صافي. دابا غنشوفو شنو درنا هنا. درنا طومبو ودرنا ماروك. غادي ندورو عليهم ولا نباريوهم هكا باش منبقاوش مديرونجين. داكوغ. نشوفو دابا شنو عندنا هنا. لا سيتوياسيون يعني الوضعيه ديالو. لا سيتوياسيون يعني فين كاين. et se trouve sur l'esplanade de la tour Hassan. يوجد في الساحه. الاسبلاناد قلنا هي الساحه ديال لا طور حسان ديال مسجد حسان. et en surplomb de l'embouchure du fleuve. وعلى يعني عالي شويه على شرف يطل على مصب النهر ابو رقراق بورغراك. داكوغ. يعني هنا غادي تكون دو فلوف بورغراك. ها هي احنا ضربنا عليها باش ما نعاودوهاش. بورغراك داكوغ. كابريت تيل يعني ماذا يضم يعني شنو اللي فيه. لو موزولي شنو فيه. لو موزولي ابريت لي. هنا لي غتكون شي كلمه ماجيسكول. دو روا محمد 5 اكسولتون سيدي محمد بن يوسف et ses fils وأولاده. لو مولاي عبد الله et لو حسن 2. يعني هذا الضريح الابريت يعني فيه لي القبور. داكوغ. القبور شنو قلنا هي لي طومب هي ماجيسكول او اس. نكتبوها هي الاولى بعدا ابريت لي طومب. du roi محمد 5 ديال الملك محمد الخامس اكسولتون سيدي محمد بن يوسف يعني سابقا كانوا كيقولوا له سيدي محمد بن يوسف. et ses fils وابنائه شكون ولادو اللي مدفونين حداه. لو مولاي عبد الله الامير مولاي عبد الله يعني لو برانس.
d'accord, le prince. هيا عندنا le prince هنايا. هيا le prince. d'accord. et Hassan II. Hassan II شنو كان prince ولا roi. il était un roi. et le roi والملك حسن الثاني. هنا بلا نقطة. صافي. احنا درنا دابا roi و prince. بقات لنا artisan, construit, depuis و architecte. بقاو لنا 4 ديال الكلمات غنشوفو فين غنديروهم. sa conception يعني البناء ديالو ولا التشييد ديالو التصميم. conçu par يعني صمم من طرف شكون اللي كيصمم لنا البنايات وداكشي؟ المهندس المعماري. شنو هو؟ شنو سميت المهندس المعماري؟ قلنا هو l'architecte. هاهي architecte احنا ضربنا عليها. صمم من طرف المصمم المعماري الفيتنامي. architecte par l'architecte. l'architecte vietnamien Eric Votoan. Elle a été شي حاجة entre 1961 et 1971. Il était يعني construit. بني في صافي. il était construit. عندنا هنايا construit. هاهي شنو بقات لنا دابا؟ artisan et depuis. غنشوفو فين نديروهم. soi-disant de travaux auxquels يعني دامت البناء ديالو دام 10 سنين. auquel participe اللي شاركوا فيه 400 400 صانع تقليدي. قلنا شنو هو الصانع التقليدي؟ هو artisan. participe 400 artisans. صافي. احنا درنا artisan نضربو عليها. شنو بقات لنا دابا؟ بقات لنا depuis. هي اللي غادي نديروها في التالي كاع. son importance يعني الأهمية ديال هاد الضريح. depuis شتيها وقالنا هذاك ajoute les accords et les majuscules si nécessaire. دابا احنا درنا ماجيسكول في الاول. il est nécessaire باش نديرو ماجيسكول au début de la phrase. depuis 2012 منذ 2012 il fait partie de l'ensemble des sites de Rabat. يعني أصبح من بين مجموعة ديال لي سيت ديال المواقع ديال الرباط. inscrit sur la liste والمسجل على لائحة التراث العالمي patrimoine mondial de l'UNESCO en tant que bien culturel. صافي. en tant que bien culturel على أساس أنه إرث ثقافي. داكوغ. صافي ها حنا درناهم كاملين. صافي حصلنا على ان تكست انفورماتيف. le premier jet et je le relis. غادي نكتب الكتابة الأولية أو المحاولة الأولى ديالي وغادي نعاود نقراها ديال production écrite. sur une feuille على ورقة écrit un texte informatif sur le mausolée مولاي إدريس à Fès. اكتب نصا معلوماتي على ضريح مولاي إدريس الذي يوجد في فاس. هي الصورة ديالو من الداخل ياك. avant de rendre ta copie relis ton texte et vérifie que tu as coché toutes les cases. يعني قبل ما تعطي الورقة ديالك للأستاذ رجع قرا النص ديالك وشوف واش راك كوشيتي كاع لي كاز ديال وي. de la grille de relecture ci-dessus. هيا لا grille يعني غادي تحقق من هذا الشيء. ملي غادي تكتب الوثائق ديالك وتبغي الورقه ديالك وديك الشيء غادي تحقق من هذا الشيء. واش كتبتي جيمي ان تيتر ا مو تكست، واش كتبتي لو تيتر ديال النص ديالك. خصها تكون وي. جيمي دي سو تيتر وي. قلنا لي سو تيتر لو غران تيتر هو اللي كيدلنا بان على التكست بانه انفورماتيف. جي دوني دي انفورماسيون سور لو مونيمون
ونتاكد واش عطيت فريمون دي انفورماسيون على المأثر ولا المعلومه التاريخيه. مي فراز اون ان جي ان اس اي ان جي في، ونشوف لي فراز ديالي واش عندها groupe nominal sujet ou un verbe et un groupe verbal. J'ai respecté la ponctuation. واش احترمت فيها الترقيم. ponctuation هي علامات الترقيم. les points, les virgules, les points virgules, les points d'exclamation, les points d'interrogation. d'accord. نتاكد من هادشي كامل ونعاود نقرا لو تكست ديالي وعاد نعطي الورقه ديالي. وغادي نكتب المحاوله الثانيه دابا من بعد ما درت الوثائق وتاكدت من هادشي بان عندي مزيان. غادي نعاود نكتب او بروبر واحد الورقه اللي مزيانه. كوريج تا كوبي افيك لي زانوتاسيون دو طون بروفيسور. غادي تصحح الورقه ديالك مع لي زانوتاسيون، يعني داكشي اللي غادي يزيدك الاستاذ ديالك. tu peux ensuite réécrire ton texte. تقدر تكتبو et l'enrichir d'autres informations. تقدر تغنيه بمعلومات اخرى يعني des informations sur le mausolée. d'accord. صافي ونتمنى لكم التوفيق ان شاء الله. وهكا نكون وصلنا لنهايه الحصه ديال لا باج 35. على بروشين سيونس ان شاء الله.